تڏهن منهنجي سائين مڪي وارن جي آڏو جيڪو اعلان ڪيو هو، منهنجي سائين نبوت واري زبان ۾ اعلان ڪيو هو، يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا. سبحان الله چوندو مان به ٻه بيان ڪري پوء آيو آهيان. جي سبحان چوندو جي انجڻ منهنجي تتي ته ٺڪا وڳرائيندو مان. ۽ سائين عبدالرحيم اسان جو دلبر عالم آ، سائين اجازت ڏي ته فجر تائين واعظ ڪر، سڀ چئو سبحان الله. اتي فجر پڙهائيندو مان. وڏي آواز سان چئو سبحان الله. وڙي واه سائين سجاد علي صاحب امڙ به اڄوڪو جلسو رکيو آ. سائين سجاد صاحب جي امڙ مان دعا گهان ته الله سين اسان جي امان جي عمر صحت ۾ برڪت عطا فرمائي. اڃا وڏي آواز هي نهاريون. وجي سائين فرمايو روئي زمين جا انسان هو. مان محمد عربي پنهنجي الله پالڻهار جي طرفان سارن ڏي نبي ۽ رسول بڻجي آيو. ڏاڏي جو سبحان الله. قربان وڃان سائين جي شان تان. خدا جو قسم هيء رات وهامي ويندي پر منهنجي سائين جو شان کٽڻ وٽ ئي ڪونهي. اڃا وڏي آواز ٻئي ٻئي ته ڪري جو سبحان الله. آ مڪي وارو مان محمد عربي جو هي رستو آ. قل هذه سبيلي ادعو الي الله. مان محمد جو هي رستو آ ته مان ماڻهن کي سڏيان الله ڏي. اڃا وڏي آواز ڪو لات ڏي سڏي، ڪو منات ڏي، ڪو عزيٰ ڏي، ڪو هبل ڏي، ڪو قبر ڏي، ڪو ميلن ڏي، پر منهنجو هي رستو آ ته مان محمد ماڻهن کي سڏيان اڃا وڏي آواز الله ڏي. مڪي وارن جو اي محمد جيئن رب ڏي سڏين ٿو تنهنجو رب ڪٿي آ؟ الله فرمائي ته جبرائيل منهنجو قرآن کڻي منهنجي دلبر محمد عربي ڏي وڃ. اڃا وڏي وڏي آواز ٻئي ته کڻي چئو سبحان الله. مڪي وارن چيو اي محمد اسان جو اله ته اسان ڏي آڏو، هوڏي لات ڏي نهار، منات ڏي نهار، عزيٰ ۽ هبل ڏي نهار، پر اي محمد عربي جي الله ڏي سڏيندو، تنهنجو الله ڪاٿي آ؟ الله فرمايو جبريل جي منهنجا رب جليل جي منهنجو قرآن کڻي منهنجي محمد عربي ڏي وڃو. منهنجي سهڻي کي چيو، ماڻهو منهنجي باري ۾ سوال ٿا ڪن، محمد عربي قرآن پڙهين، اذا سالک عبادي عني فاني قريب. سبحان الله ته جو وڏي آواز سان قرآن ٻڌندو انشاء الله ٿڪ لهي ويندو. وڏي آواز سان جو سبحان الله. مڪي وارو، جنهن خدا ڏي مان محمد عربي اوهان کي ٿو سڏيان، توهان کان لات پري، منات پري، عزيٰ پري، هبل پري، منهنجو رب اڃا ويجهو آهي. ڏاڍي جو سبحان الله. اچو ته قرآن ٻڌايان. ڏاڍي جو سبحان الله. ڪن جا مڙ. وري مڪي وارن سوال ڪيو هو، اي محمد عربي ڀلا تنهنجو خدا ڪيترو ويجهي آ؟ الله فرمايو جبريل منهنجي پياري نبي ڏي قرآن کڻي وڃ، هنن مڪي وارن کي ٻڌاء، ونحن اقرب اليه من حبل الوريد. سبحان الله ته جو دل جي درد سان ٿو قرآن پڙهائي. ڪٿان قاضي احمد هليو آ، وري اتان مڏ کان آيو آهيان لنڊن جي ڳوٺ ۾، اتان گاڏي ڀڄائي اٿم وري توهان وٽ پهتو آ. منهنجو پهرين مان معذرت ڪيان پر حق نواز چيو ته فجر تائين جماعت ويٺي هوندي. اڃا وڏي آواز سان وري توهان جو هينئر ئي اهڙو حال ٿي ويو آ جهڙو سڪرات لڳل هجي. سورت ياسين هميشه پڇاڙي پڙهبي آهي. منهنجو نالو به غلام ياسين پڙهان به سورت ياسين دم ٽٽي. اڃا وڏي آواز. خدا جو قسم مان به سنڌ بلوچستان هيڏي مولوي سراج جي علائقي ڏي پنو ماڪل گهوٽڪي ودر مهر سرحد چيچا وطني انهي علائقي ڏي مان واعظ ڪري آيو آهيان پر هن مهل تائين اوهان جي اکين ۾ اوجاڳي جي لهر نه آئي آ. مان سائينء کي سيني سان لائي دعا ٿو ڪيان مولا جيڪي به هن مهل تائين ويٺا آهن هنن کي ننڊ ۾ محمد جو ديدار ڪر. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان قرآن نعري تڪبير. واھ ري واھ سائين حبيب الائي به عاشق آ قرآن جو جن کي قرآن وڻي ٻئي هٿ کڻي جو سبحان الله وري آواز. عرش واري فرمايو منهنجا محمد عربي ماڻهو الله جي باري ۾ ٿا پڇنئي تنهنجو الله ڪاٿي آ تنهنجو الله ڪيترو ويجهي آ. منهنجا محمد عربي مان الله جو قرآن پڙهي انهن مڪي جي سردارن کي مغرورن کي ٻڌاء اوهان کان لات پري، منات پري، عزيٰ پري، هبل پري، ونحن اقرب اليه من حبل الوريد. اڃا به ڏاڍي جو سبحان الله. وريد چئبو آهي ساهه جي رڳ کي. وڏا محمد عربي چوي ته منهنجو الله ساهه جي رڳ کان به ويجهو آهي. سهڻي لطيف به اها ئي ڳالهه سمجهائي ته وڃي ڇو وڻڪار، هت نه ڳولين هوت کي، لڪو ڪين لطيف چئي هو ٻارو چوٻي پار، ٿي ستي ٻڌ سندرو، پرت پنهون اسين پار، نائي نيڻ نهار ته تو ۾ ديرو دوست جو. اڃا وڏي آواز سهڻي لطيف به اها ئي ڳالهه سمجهائي ته ڇا کان وڃي ڇو تون ٻيلي رهين ٻين جو، وٺ گنج ڪ ڪريم جي جڳ جو والي جو، سوکو هوندو سو جنهن جو عشق الله سان. وڏي آواز. مڪي وارن حضور کي مڃيو هو. مڃيندا به ها ته بيشڪ محمد عربي سهڻو آ. اخلاق جنهن جو نرالو، عزت جنهن جي نرالي، حسن جمال جنهن جو نرالو، پر حضور جي مخالفت ڪيون اي محمد عربي تون وڻين ٿو پر هڪ جي ڳالهه نٿي وڻي. حضور اعلان ڪيو قولو لا اله الا الله تفلحون. ايتري هوشياري ڪر ٻئي هٿ کڻي چئو سبحان الله وڏي آواز سان. اڃا به تائين ڊبل ٻي گير ۾ آ جنهن ۾ هيئن ڊبل ٽاپ هيم هي ته دونهان نڪرندا هت ڏاڍي جو سبحان الله وڏي آواز سان قربان وڃان حضور جي اعلان تي ڪن جا مڙي وجي سائين واعظ ڪيو قولو لا اله اڃا وڏي آواز سان قولوا لا اله الا الله تفلحون. اڃا به ڏاڍي جو سوال ڀلا قرآن ٻڌڻ سان اندر ٺري وٿو ڪهڙن جو اندر ٿو ٺري هي سڀ قرآن جا عاشق آهن. رب انهن کي قرآن جون برڪتون نصيب ڪر. رب انهن کي قرآن جون رحمتون نصيب ڪر. رب منهنجا ڳوٺ اسرار مگسي وارن جي مٿون ڪرم جا ڪڪر وسا. هن منهنجي اما جي عمر ۾ به برڪت ڏي. سائين سجاد صاحب، سائين عبدالرحيم صاحب، مجاهد حق نواز جن به هي پروگرام محنت سان رکيو آ، رب سمورن جي عمر ۾ صحت ۾ ٻچن ۾ برڪت عطا فرمائي. آمين جو بلند آواز سان دل جي درد سان ٿو قرآن پڙهان. هي نهار مون ڏي ٻڌندو قرآن جي اکين مان پاڻي آئي انشاء الله رب راضي ٿي ويندو. وڏي آواز سان. مڪي جا مرد ڪاوڙجي پيا، عورتون ڪاوڙجي پيون. محمد عربي ڪهڙو ٿو اعلان ڪري؟ اي محمد عربي، ابن ڏاڏن جي زندگي گذري وئي. لات جي آڏو جهڪندي منات، عزيٰ هبل جي آڏو جهڪندي. اي محمد عربي، هنن کي ٻانهون ٻڌندا هون، پوء اسان جي الله ٻڌندو آ. منهنجا محمد عربي چوي ٿو، بتن جي ڪري نه. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. سبحان الله ته جو وڏي آواز سبحان الله چوندو جي مون کي چڙيو وجد جي انجڻ تتي ته ٺڪا وڳڙائيندو آ. اڃا ٻئي ٻئي ته کڻي چيو سوال. هڪڙا اهڙا به ذهن رکڻ وارا ها ته اي محمد، هي هن کي ٻانهون ٻڌندا هون، هي اسان تي مينهن وسائيندو آ. هن کي ٻانهون ٻڌندا هون، هي اسان جي روزي ۾ برڪت وجهندو آ. هڪڙن ائين به چيو ته اي محمد، جي رب کي اسان ڏٺو ڪونهي، اسان انهي تي ايمان ڪيا آهيون. ابا ڏاڏا جو هنن جي آڏو مٿا رڳڙيندا ها، تڏهن جا مڙي هنن کي گهرندا هون، پوء عرش وارو اسان کي گهرندو ها. رب جو منهنجا محمد، مان خدا جو پيار بتن جي ڪري نه ملندو. ڪن جا مڙي جن کي مان خدا جو پيار کپي محمد، انهن کي جو تنهنجي غلامي ڪن، تنهنجي تابعداري ڪن. ڏاڏا جو سبحان الله. تابعداري ابوبڪر صديق ڪئي ته صديق اڪبر بنجي ويو. سڻي صديق جا عشق به ٻئي ته کڻي جو سبحان الله. اڃا اڃا وڏي آواز. او امير عمر تابعداري ڪئي، فاروق اعظم بنجي ويو. عثمان حيادار تابعداري ڪئي ته ذوالنورين بنجي ويو. علي شير خدا تابعداري ڪئي، حيدر قرار بنجي ويو. اورنگ جي ڪاڙي بلال سائين جي تابعداري ڪئي، حبشه وارن جو سردار بنجي ويو. صهيب سائين تابعداري ڪئي، سبحان الله ته چئو، رومن جو سردار بنجي ويو. سلمان سائين تابعداري ڪئي، فارس وارن جو سردار بنجي ويو. منهنجا محمد عربي، جن کي الله جي محبت کپي، منهنجا محمد عربي چوي اوهان جي تابعداري ڪريو. هنن سردارن کي چيو، هن مغرورن کي چيو، مڪي وارن کي چيو، اي مڪي وارو، اگر چاهيو ته دنيا آخرت جي ڪاميابي ملي ته انهن بتن جي ڪريو. ڪن جا مڙي اچو مان محمد جي تابعداري ڪيان. ۽ جن حضور جي تابعداري ڪئي اڄ ڏينهن تائين انهن جو نالو روشن آهي ۽ روشن رهندو. اڃا وڏي آواز. ڪن جا مڙي مڪي وارا اکين جي آڏو نظر ڪندا ها، ڏسندا ها دلبر نبي ڏي ته ڳوهه ٿي حضور تي ڪلما پڙهي. ابو جهل وارا ڪن جا مڙي ميٽنگون ڪيون، محمد اڻ ڏٺي رب ڏي ٿو سڏي. ڪن جا مڙي هي ماڻهو ابن ڏاڏن جي دين کان ويندا ڦري، آندئون رڪانا کي. رڪانا مل پهلوان هو، ان کي ابو جهل اوطاق تي وهايو. رڪانا، تون نبي سان مل ڪر، پوء تون مل ۾ حضور جو ڪم تمام ڪر، نه ڪو هوندو نه ڪو ماڻهن کي پنهنجي دين ڏي سڏيندو. رڪانا ڪافر آيو ميدان تي، وڏو مل پهلوان هو، اٺ جي کل تي ويهندو هو. رڪانا مڪي جي عرب اٺ جي کل کي ڇڪيندا ها ته اٺ جي کل ذريون ذريون ٿي ويندي هئي، رڪانا کي لوڏو ئي نه ايندو هو، ايڏو پهلوان هو. حضور وٽ وٺي آيس، اي محمد، اگر تون پاڻ کي نبي ٿو سڏائين، ماڻهن کي اڻ ڏٺي رب ڏي ٿو سڏين، هن مل پهلوان سان مقابلو. حضور فرمايو ته مان ملهه ته وڙهڻ نه آيو آهيان، پر جي مون کي رب جي توحيد جي ڪري ملهه جي ميدان ۾ لهڻو پيو ته به لهندس، پر ماڻهن کي الله ڏي سڏيندو رهندس. وڏي آواز ميدان لڳي ويو. حضور جي چادر مبارڪ هي منهنجي سائين پنهنجي چيلهه مبارڪ سان ٻڌي. او هوڏي ابو جهل مڪي جا مشرڪ، هڪڙا لات کي پيا سڏين، هڪڙا منات کي، هڪڙا عزيٰ کي، هڪڙا هبل کي، پر قربان وڃان محمد عربي جي شان تان، منهنجو سائين انهي ميدان تي به هٿ رب ڏي کنيو ويٺو. ڏاڍي جو سبحان الله. ميدان لڳو، هيڏا حضور جا غلام ڪن جا مڙي طرح طرح جا حضور کي ڏک ڏنئون ته اي محمد هڪڙي رب the نسل. رڪانا ٿو جي نوح چوٽي جو زور لاتم، پر حضور جتي قدم رکيا حضور جي قدمن کي چوري نه سگهيس. بس الله اڪبر جو نعرو لڳو، الله اڪبر جي نعري ۾ حضور کڻي رڪانا کي پٽ تي هنيو، حضور مٿان چڙهي ويٺس وڏي آواز. اڄ به توهين گهٻرايو نه موحدو، الله کي هڪ ڪري مڃڻ وارو، الله کي مشڪل ڪشا ڪري مڃڻ وارو گهٻرايو نه، اڄ به ميدان تي بيهو، فتح توهان جي آ، ڪاميابي توهان جي آ، سوڀ توهان جي آ، الله جي طرفان مدد توهان جي لاء. مشرڪ رلي مئا، جيڪو هڪ جو در ڇڏيندو آ رب ان کي در در جون ٺوڪرون کارائيندو آ. توجه آهي با ڪنڊ جا مڙي رڪان جو سي ٻي مل ڪيو، ٻي مل منهنجي سائين ماريس. سبحان الله ته چئو. سائين رڪان تو چي سائين ٽي مل ڪيو، ٽي مل به منهنجي سائين ماريس. هوڏي مشرڪن جي مٽي پلي ٿي وئي، نماڻو چهرو ڪري پوئتي موٽيا. هوڏي رڪانا منهنجي سائين جي قدمن تي ڪري پيو، اي محمد عربي هٿ تون جهان ڪرائڻ واري ذات خدا جي آ، پاڻ کي ڪلمو محمد تنهنجو غلام بڻجي. نعري تڪبير، شان محمد مصطفيٰ، شان محمد مصطفيٰ، شان اهل بيت، نعري تڪبير. ٻئي ته کڻي چيو سبحان الله. اي رڪانا ڪلمو پڙهيو، حضور جو صحابي بڻيو، ڪفر واري زندگي مان نڪري آيو. اهو رڪانا محمد جو اهو غلام بڻيو جنهن پڇاڙي مشرڪن جي صفن کي لوڏي ڇڏيو. وڏي آواز سان چيو سبحان الله. ڪن جا مڙي جن جي مقدر ۾ هدايت هئي جو ملندي ٿي وئي. آندئون طفيل بن عمرو کي جيڪو پنهنجي قبيلي جو وڏو شاعر هيو، آندئون انهي کي، پر ان به حضور جي زبان مان قرآن ٻڌو، حضور جو غلام بڻجي ويو. وڏي آواز سان ڪن جا مڙي عرش واري چيو منهنجا محمد عربي. سبحان الله ته چئو وڏي آواز سان. او منهنجا محمد عربي، او قرآن ٿو ڄائين جو مڪي جي سرزمين تي قرآن پڙهندو ويندي دشمن دوست ٿيندا ويندئي. فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. اڃا به ڏاڍي چيو سبحان الله. وڏيا محمد اسان توکي اهو قرآن ڏنو آ، هن جي آڏو ڪير نه بيهندو، تون خلم خلا منهنجو قرآن پڙهندو وڃ. اي مڪي وارا تنهنجي ويجهو نه ايندا، منهنجي توحيد کي قبول نه ڪندا ته مون کي پرواهه ڪونهي. اهو قرآن ٿو جنهن جو محمد پڙهندو ويندين دشمن دوست ٿيندا ويندين. اڃا وڏي آواز هٿ کڻي چيو سبحان الله. ڪن جا مڙي ابو جهل آيو. ابو جهل قرآن جو دشمن، توحيد جو دشمن هو. آيو نبيء وٽ صبح جو ٽيم، منهنجي نبي کي چيائين سائين هڪڙو مطالبو کڻي آيو آ. تو نبي ڪيائين اگر ماڻهن کي سڏيندو الله ڏي، اڄ منهنجو هڪڙو مطالبو مڃ، مان ايمان آندو. سائين جن فرمايو ڪهڙو مطالبو؟ چي هاڻي پنهنجي غلام کي موڪل ته جهنگ ۾ وڃي، جهنگ ۾ جيڪو به جانور هجي اوهان جو غلام ان جانور کي اوهان جا سلام ڏي، اهو جانور تنهنجي خدمت ۾ اچي. اوهان ان کان پڇو ته تون ڪير آهين؟ جي جانور چوي ته محمد الله جو رسول آ، مان ايمان آڻيان. سائين جن مرڪي پيو. سائين جن گهرايو سهڻي علي کي، ٻئي هٿ کڻي چيو سبحان الله. او منهنجا سهڻا علي، جي سائين. پر گهوڙي تي سوار ٿي جهنگ جي طرف هليو وڃ، جيڪو به جانور ملڻي چئجان محمد عربي ٿو ياد ڪريو. سرت جو سبحان الله. علي سي چڙهيو گهوڙي تي، علي شير خدا ٿو فرمائي جهنگ ۾ آيم، ستل بگهيڙ تي منهنجي نظر پئجي وئي. بگهيڙ ستو پيو آ. علي سي فرمائي ته يڪدم مان لهي بگهڙ کي ڄنگهه کان ورتم. بگڙ حملي جي ڪوشش ڪئي، چيومانس انت اسد البر و انا اسد الله. بگڙ پوئتي ٿي، تون جهنگ جو شير آهين، آئون علي الله جو شير آهيان. وڏي آواز سان چيو، بلند آواز سان چيو، سبحان الله. حضور سلام چيا اٿئي. الله هيڏي نهار. آئون سڻو ولي ٿو چئي. حضور جا سلام چيم، بگڙ ڊوڙندو ڊوڙندو منهنجي حضور جي خدمت ۾ آيو. ابو جهل حيران ٿي ويو، اشارو ڪيو منهنجي نبي بگيڙ ڏي ته بگيڙ سڃاڻي ٿو ڪير آ؟ اهو بگڙ ٿو چئي، والله نشهد انک لرسول الله. اڃا به ڄاڻي پيو سبحان الله. بگڙ شاهد به ته هي محمد الله جو رسول آهي. ابو جهل هاڻي ته بگهڙ تان مون تي ڪلمو پڙهائي، جانور تان مون کي سڃاڻن، تون نٿو سڃاڻين؟ ابو جهل ڪنڌ هيٺ ڪري ويو ته نه هي جادو آهي. هي نهار مون ڏي وري ابو جهل پنهنجي اوطاق تي وليد، عتبو، شيبو، مغيرو سڀ سردار گهرائين، چيائين هڪڙو مطالبو ٿا ڪيون، جي محمد عربي اهو مطالبو پورو ڪيو ايمان آڻينداسين. سڀ آيا حضور جي دروازي تي آيا. اي محمد عربي نبي ٿو پاڻ کي سڏائي، اڄ چوڏهينء جي رات آ، چنڊ باهه ٿا ڪري ڏيکار. سبحان الله ٿا چئو. ايمان آڻينداسين. سائين جبل ابو قبيس تي چڙهيا، هٿ مبارڪ مٿي ڪيو، عرش وارو ٿو چئي منهنجا محمد عربي، اسان چنڊ کي به عزت تو محمد عربي جي ڪري ڏني آ، منهنجا محمد عربي ان اشهد وانگر جو اشارو چنڊ ڏي ڪرڻ تنهنجو ڪم آ، چنڊ کي بيد ڪري تنهنجو معجزو دنيا وارن کي ڏيکارڻ منهنجو ڪم آ. اڃا ٻئي هٿ کڻي چيو سبحان الله. جيڪي عورتون گهر ۾ هيون انهن گهران ڏٺو، جيڪي ان رات سفر ۾ ها انهن به ڏٺو، قربان وڃان حضور جي معجزي تي. هي نهار مون ڏي. جبل ابو قبيس تي چڙهيا، اشارو ڪيون چنڊ ڏي. سبحان الله ٿا چئو. اڃا وڏي آواز. او منهنجي سائين اشارو ڪيو چنڊ ڏي. اقتربت الساعة وانشق القمر. سبحان الله ٿا چئو. اشارو حضور ڪيو، اڌ چنڊ جو ٽڪرو اتي بيٺو، اڌ حضور جي قدمن ۾ ڪريو. حضور فرمايو توهين شاهد ٿيو، او جن جي مقدر ۾ هدايت هئي، حضور جو معجزو ڏسندا، حضور جو ديدار به ڪندا پي ويا، ڪلمو پڙهي محمد جا غلام به بڻبا پي ويا. اکين سان ايڏو حضور جو معجزو ڏٺو ته به چيائون ته جادو آ. الله اڪبر. پر جن جي مقدر ۾ هدايت هئي جو انهن کي هدايت ملي. هيڏي آر مون ڏي. رات جي ٽيم تي ابو جهل، عتبو، شيبو هڪ ٻئي ۾ نهاري مشورو ڪيو ته ماڻهن کي جهليندا ٿا وتون ڪن جا مون ڏي، پر محمد جيڪي ڳالهيون ٿو ڪري سچيون ٿو ڪري. وري حضور ڏي نهاريندا ها، هي ويٺا هوندا ها سردار، حضور جو لنگهندا ها، چوندا ها ته ضديت اٿئون، باقي ههڙو چهرو ڪوڙو نٿو ٿي سگهي.